من هو سعيد بن عامر سعيد بن عامر ደግሞ ማን ነው አላቸው قالوا أميرنا مرياتችን ነው አሉ قال أميركم فقير እኮ የእናንተ አሚር ደሃ ነው አላቸው قالوا بلى يمر عليه أيام طوال ولا يوقد في بيته نار እንደታ አሚር سعيد بن عامر ደሃ ነው ከድሆች ተርታ ነው የሚመደበው እቤቱ እኮ አንድ ቀን እሳት ሳይነድ ብዙ ቀናቶች ያልፋሉ لا إله إلا الله የነዚህ አይነት አምሳያ አንተዬ ሐቂቃ ሰው ናቸው እንዴ ትላለህ በጣም ይገርማል በጣም ይደንቃል እኔ እናንተ እኮ አንቸገርም በዚህ ልክ እኔ እናንተ እኮ በዚህ ልክ አንራብ እኔ እናንተ በዚህ ልክ አናጣም አገር እያስተዳደሩ አገር እየመሩ ነገር ግን ከድሆች ሰርታ ይጻፋል فيا سبحان الله ከዛም በኋላ فبكى عمر رضي الله عنه بكاء شديد حتى ابتلت لحيته ጺሙ እስክትረስ ድረስ አለቀ سعيد عمر بن الخطاب رضي الله عنه من فعل هذا الصحابي الجليل ከዚህ ታላቅ ሱሐቢ ተነሳ ማለት ከዛም በኋላ فأخرج 1000 دينار 1000 ዲናር አወጣና በከረጢት አድርጎ فقرأوا عليه السلام منه ከኔ ሰላምታን አድርሱልኝ ለሰዒድ ብኑ ዓሚር ይሄንን ነገር ደግሞ ይሄን 1000 ዲናር ስጡልኝ አንዳንድ ሐጃው ለሚያስፈልገው ነገር እንዲጠቀመው ከዛም በኋላ فجاء الوفد إلى سعيد بن عامر الجمحي ወደዚህ ታላቅ ሱሐቢ እነዛ ዑመር ዘንድ ሄደው የነበሩት መልእክቱን ይዘው መጡ ወደ ሰዒድ ከዛም ሲመጡ ያንን ገንዘብ ሲያቀርቡለት فقال إنا لله وإنا إليه راجعون فقال دقاقنا هي النقاق إنا لله وإنا إليه راجعون إنا لله وإنا إليه راجعون يهن يالا سيتوه فخرجت زوجته مستوتات فقالت أقتل أمير المؤمنين يمن المري عمر بن الخطاب تقتلوا ديالك برمت عن ديالك كزام بحالا فقال بل أعظم من ذلك أركزه كفان على سعيد فقالت أصيب المسلمون مسلمون تتكون دي مسلمون لا يتكاد درسن ديالك እንግዲህ ተመልከቱና ያ አብደላህ ምን እንደሚያሳስባት ተመልከቱና ሱቅህ ተቃጠለ እንደ ተዘረፈ እንደ አይደለም ያለች እምን ሐያት ላይ እንዳሉ ተመልከቱ ያ አብደላህ እምን ልባቸው በምን እንደተንጠለጠለ ተመልከት ከዛም በኋላ فقال اعظم من ذا ركزهم يكفانا ولا سعيد بن عامر الجمحي رضي الله عنه فقالت ከዚህ የበለጠ ምን አለ ታዲያ من أجابه نواله فقال دخلت الدنيا علي لتفسد آخرتي دنيا بيتي قبج آخرة يلتاتف الدنيا على سعيد بن عامر فيا سبحان الله عندي دينار بيتي قبتا بزير كده لمن آخرة يلتاتف عني قبج ينيا درجت من أجنين هون يتفوع عباد الله فيا سبحان الله والله لقد قال النبي عليه الصلاة والسلام نبي عليه الصلاة والسلام اندزها لو كانت الدنيا تزين عند الله جناح بعوضة ما سقى كافر شربة ماء دنيا الله زند بوتا بنورات دنيا الله زند درجة بنورات دنيا الله زند ميزان بنورات الزج مدر ليبا الله يكاد أكل عندك بنت እንኳን ወንጀል አይችል ያው ዱንያ አላህ ዘንድ ያላት ደረጃ የትንኝ ክንፍ እንኳን ያምን ያህል ቢሆን ተመልከቱና ያ አብዱላህ እኔ እናንተ ዘመድ የለን እኔ እናንተ እህቶቻችን ጋር እናት አባቶቻችን ጋር ተጣልተናል ያ አብዱላህ من اجل الدنيا ለዱንያ ስንል وكذلك ከኛ መካከል መንሃጁን የለቀቃለ من اجل الدنيا አሁንም ከናት ከአባቱ የተጣላለ من اجل الدنيا ስርቆት የገባለ من اجل الدنيا
قال الله تبارك وتعالى ألهاكم التكاثر حتى زرتم المقابر دنيا ما تراكم لدنيا يهون النجر ما تراكم مالتنا بأجيبوا بزيادة الرقات على الله سبحانه وتعالى حتى زرتم المقابر ود مقابر استكبروا هؤلاء الأخيار فعلوا ما فعلوا والله ميقرم تاريخ ميقرم ምሳሌ የሚገርም ለኛ ትልቅ የሆነ ፋና ጥለውልን ያለፉት ዒባደላህ ከዛም በኋላ እንደዚህ አለ ሰዒድ ብኑ ዓሚር ረዲየላሁ ዐንሁ ይህን ሲላት ምን አለች فقالت تخلصني በቃ ገንዘቡ ከሆነ እንደዚህ ያደረገ ከሱ ነፃ ሁን አለች በቃ ተሰደቅ ሰደቃ ስጠውና ነፃ ሁን አትጨነቅ ሽሮ አልቆም ያረጋል ማለት والله كذب بحالا فقال أتعينني على ذلك بزي لا يتاججني اللشنا لك فقالت نعم أجزها الله عليك كذب بحالا بتلايو بكرتيتوچ አደረጉና فقسموه بين فقراء المسلمين በአካባቢው ባሉ ሙስሊም ድሃዎች ላይ አከፋፈሉ ድሆቹ እኮ ናቸው የሚያከፋፍሉ ድሆቹ ናቸው ለድሆቹ ማለት ነው